علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دی رحمت۔ او یار، راشد ندار کوں ملݨا۔ راشد ندار کوں ملݨے؟ جی، جی۔ خیر ہے؟ او کم ہے، موٹر سائیکل چیک آیا، کس طرح؟ Motor cycle? جی، جی ہاں۔ اوں کوں تاں رسولی ہے کل۔ کے کوں؟ موٹر سائیکل چھکی ودا، ٹردا ودا۔ پاگل بندے، کیا موٹر سائیکل کوں رسولی تھیندی ہے، او انسان کوں تھیندی ہے۔ میکوں راشد ندار آکھیو کہ یار او تاں پاگل ہے، تیکوں پاگل بݨا کے کتھاں دا گھر کنا یار، ساکوں پتہ تے رہے انہاں گھر دا۔ گھر خیر، ایہو موٹر سائیکل دا مسئلہ ہے؟ جی، جی ہاں۔ قسط دا مسئلہ ہے؟ جی ہاں۔ جی ہاں۔ اچھا۔ تاں میں ݙسیندا راہ۔ ہاں، ݙسو۔ سدھا ویسو پئے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ول ایں ویسو پئے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ول ایں ویسو۔ یار، سدھا رستہ ݙسا، سدھا۔ اڳے رہواں، پٹھا ݙکھائے می۔ سدھا راہ تک ڳئے، سویلے رلے ہوئے۔ چلو، تاں میں سدھا ݙسیندا پیا۔ ہاں۔ ہاں۔ سدھا ویسو پئے۔ جی ہاں۔ اڳوں پہ کھڑا ہوسی رکشے والا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوں کوں ملائے تاں ݙسیسی رستہ۔ ٹھیک۔ نامراد۔ وے او سئیں سڑیا پکوڑا۔ ہاں وے، 2.5، 3 فٹ کیا ہے تو؟ او یار، راشد ندار ملݨا ہے۔ کیڑھا راشد ندار؟ ہک کوڑی مت ہونا کیڑھی۔ ہاں، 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 او۔ قسطیں دے موٹر سائیکل سارے کول گھن آئے۔ ہاں، جیڑھا او خوش ہو۔ ہاں، او اوندا گھر کتھاں ہے؟ یار، او بلڈنگ ہے، بلڈنگ دا پر اوندا برامتے والا گھر ہے۔ اچھا، اچھا، ولا آ سئیں۔ نامراد کول پیسے گھن جو۔ میں کہتا یار، نقص پیسے اڄ گھن دے سئیں ندار صاحب کوں۔ قسطیں دے موٹر سائیکل کڈھوا تے ڈاؤن پڑیا۔ دیکھ، میں تاں پکڑیندا پیا جی۔ السلام علیکم۔ بھائی جان، ٹھیک ہو؟ تکڑے؟ جی ہاں۔ ہاں، صحیح سردار، ہاں، ٹھیک ہے، تکڑا ہی۔ جی ہاں۔ میں اسی پچھاݨیا کینی، کون تھیندو تساں؟ قسطاں گھنݨ آئے تساں، قسطاں پریشان ہے۔ کیندیاں قسطاں گھندے ودو؟ گݙا ریڑھی دیاں۔ گݙا ریڑھی میں کھوتا کڈھوائی دیاں۔ موٹر سائیکل دیاں؟ جی ہاں، جی ہاں۔ او پہلے تاں ٻیا ہوندا چربٹ علی۔ او بس سارا، او بس او نہیں، دفتر ہے جے بندہ۔ اچھا، کاپی شاپی کن وچ چاہیے؟ کاپی نہیں، دفتر ہے جے نا۔ تے بھلا تساں قسطاں کی گھنݨ آئے ودو؟ قسط ݙے منٹ مار۔ قسط ݙیسو تے جمع کروا رہے۔ میکوں تاں شکل کوں نشئی دے بے ایمان پئے لڳدے وے۔ تے بے ایمان نظر تو تھا۔ تے ٻیا ایماندار ہے وے۔ ٻال پڑھیندے کھڑو۔ Motor cycle check کرو۔ ڳالھ سݨ ڳالھ۔ جی۔ تساں اوہے بندے ہے وے۔ چلو میں تہاکوں چاہ بوتل پلاواں۔ بھائی، چاہ بوتل قسط ݙے۔ فجر کاپی چاہیے بھائی۔ یہ خود میں فجر اٹھی تہاݙے دفتر بھائی، نہیں، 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 دفتر والی ڳالھ نہیں۔ ہاں۔ پیسے تاں ہݨ میرے ہن کائنا۔ بھلا او ٻدھ جلو میکوں۔ ٻدھو بھلا۔ چل گھن جلو سہی، آؤ میں گھن جلو۔ اوئے ایسا تاں ہیپ کیتے موٹر کھڑے تے کوئی ٻیا نہ چھکے، سارے گھٹ نہ لڳے۔ او توں اللہ کرے چھک ونڄے، میں آہدا اللہ کرے چھک ونڄے۔ تہاݙے ڳچی کوں۔ کیاں موٹر چھکیسو؟ میں اے بندے سݙیندا پیا ہاں۔ اچھا؟ ہاں۔ میں دا موبائل، او موبائل گھر، اچھا، توں جلو میں اتھے بندے گھندا دفتر ہے۔ میں تساں میکوں کہیں ڄاݨدے ہا۔ ڄاݨ توں تیکوں ڄاݨ توں ندار۔ ہاں۔ میں 30 گھنساں۔ چلو میں فون کراں، میں سݙیاں۔ ہاں۔ چلو، چلو، چلو۔ ہݨ اللہ سئیاں کیا تھیسی؟ میرے کنے پیناڈول گولی دے پیسے کائنی، سر درد پئے ونڄے۔ 30,000 روپیہ ݙے ٻیا ݙیو، میں ہݨ کینوں آنے سݙیساں۔ اڳے 3 مہینے قسطاں شارٹ کیتی وداں۔ اللہ سئیاں بندہ کوئی کائنی جیڑھا میکوں موٹر سائیکل ولوا ݙیوے۔ ہݨ پتہ نہیں کیا تھیسی۔ اچھا کہیں کولے نہ جا پٹیساں یا او موٹر سائیکل گھن آساں۔ ایں اڳے موٹر سائیکل ہوندا ہا، کہیں کوں فراڈی ماریندا ہامی۔ لوک آہدے ہن بھئی زمیندار ہے۔ ہݨ تاں لیتی کوئی کائنا، اللہ سئیاں کوئی سدھا کر۔ اوئے آ سئیں ماسٹر صاحب، آ ٹھیک ہے، تکڑا ہی۔ ہاں ٹھیک، توں ٹھیک ہے، خوش ہے؟ الحمدللہ، سکول ڳیا میں اڄ ٻالیں کوں پڑھاوݨ۔ جی، ڳیا ہم، خیر ہے۔ موٹر سائیکل کݙے کیتی؟ موٹر سائیکل یار چھک ڳن۔ کون چھک ڳئے؟ پھوتا مریندا ہاں میں، میرا موٹر سائیکل ہے۔ یار قسطیں تے گھن آیا، میکوں سختی ٻدھی ہے۔ اچھا۔ 15,000 بھریے وی، اپرلے عین مامے چھکیندے وے ڳن پئے۔ رسولی دا آپریشن کروایا ہا وی؟ تیکوں کہیں کہ رسولی دا آپریشن ہے؟ او تاں میں کوڑ ماریا ہمی، میکوں لڳدے تہاݙی بد دعا لڳی ہے میکوں۔ بد دعا ݙیکھ، ساݙی بد دعا لڳی تیکوں، ساݙے نال بے ایمانی کیتی۔ ڳالھ سݨو، ݙیکھ توں ہی ماسٹر میرا بھرا ہی۔ چل اے میں دکان میں ڄاݨدا۔ ݙیکھ میکوں توں کجھ ادھارے پیسے ݙے، موٹر سائیکل چھڑواواں۔ بھلا توں تے میں کٹھے سیر کریسوں۔ واہ واہ۔ اتھاں دے علاقے دے وچ ساݙا ناں بݨیا ودا ہوسی۔ اچھا۔ اے نادار تے روشن کٹھے ودن۔ اچھا۔ میں ڈرائیور ہوساں، توں پچھوں سواری ہوویں، ایں ٻاہویں، اے ایں کر ݙے۔ اچھا۔ ہاں۔ واہ واہ۔ یار پیسے ݙیویں بھلا۔ پیسے دے ناں نہ گھنیں۔ تے میں تیکوں ایویں موٹر سائیکل تے چڑھیساں۔ تے توں پیسے دے ناں کیوں گھندا پئیں؟ اے ݙیکھ، مہربانی کر، قسطاں بھرݨیاں یار۔ موٹر سائیکل میرا کھس ونڄے، میکوں 1 روپیہ کائنا ݙیسن۔ اچھا۔ ݙیکھ اپݨے علاقے پھوت ہوسی، ناں ہوسی اپݨا۔ بھئی موٹر سائیکل تے چڑھیا ودے، ماسٹر بھی چڑھیا ودے۔ ہاں۔ ایویں بھی طرح ہے۔ ہاں۔ ٹھیک ہے، چلو۔ پیسے ݙے۔ چلو، میں حالی تیکوں 10 روپے ݙیندا پیاں۔ 10 روپے نال کم تھیسی؟ واہ وے ماسٹر آ۔ حالی ودے ہی ہے جیب وچ یار، کوئی مسئلہ نہیں، 10 روپے تیکوں ݙیندا پیاں حالی۔ چلو ݙے، میݙا او پگھر آوے، چلو بوتل پی گھنساں میں۔ چلو بوتل ݙیندا۔ ہاں ݙے۔ ہک۔ چلو ٹھیک ہے۔ نہ، ہݨ پیسے ولا کݙاں ݙیسیں، موٹر سائیکل چھڑواؤں۔ 10 روپے ݙتا نہیں میں تیکوں میں ہݨ۔ اے 10 روپے نال کم تھیسی؟ 10 روپے دی کھنڈ مل ونڄے، میکوں پتی مل ونڄے۔ 15000 روپے بھرݨے، ترائے قسطاں شارٹ کیتی کھڑاں۔ چنڳا تھئے، توں ہئیں 10 دا۔ کل ساکوں چئی ونڄے ہا، اڄ تیݙا موٹر سائیکل نہ ونڄے ہا۔ ہاں سئیں، توں ہئیں اتھوں دا جڳا، توں موٹر سائیکل میݙا ولوا گھنے ہا۔ چل نکل، میکوں 10 روپے مل ڳئے، میݙی خرچی بݨ ڳئی، ونڄ۔